سبحان الله العظيم، الله أكبر، لا إله إلا الله، سبحان الله وبحمده، سبحان الله العظيم، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. استغفر الله العظيم الذي لا إله إلا الله هو الحي القيوم وأتوب إليه. اللهم صل على نبينا محمد. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. يا الله يا أرحم الراحمين يا أكرم الأكرمين አላህዬ እኔን ጀነተል ፊርደውስ አልዓላ እንድትሰጠኝና ለእሳት ከሚዳርጉ ቁጣ እንድትጠብቀኝ እለምንሃለሁ። ያ ገፋር እኔንና ቤተሰቦችን ሙስሊሙንና ሙስሊሟን ሙእሚኑንና ሙእሚኗን የሞቱትንም በህይወት ያሉትንም ማረን። ያ ከሪም ውዴታህን ለግሰን አንተን የሚወዱ ባሪያዎችን ውዴታና አንተ እንድትወደን ወደ አንተ የሚያቀርብ መልካም ስራን ውዴታን ለግሰን። ኢላሂ ልባችንን የምታጸና ጌታዬ ሆይ ልቤን በዲንህ ላይ አጽናው። አላህዬ በዚህ በተከበረ ወር ዱዓችንን ተቀበለን፣ መልካም ስራችንን ተቀበለን፣ ሐጃችንን በሙሉ አሳካለን። እኛ ያላንተ ማንም የለንም። اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.